हिंदुस्तान चिक चाओ, 15 अगस्त है आओ, पगा इतनी नबर नेरेक, कोच पत कोच इन फेरेक, दम्मई पगा इतनी नबर नेरेक, कोच पत कोच इन फेरेक, नौलाई लाई बनाई नी गाओ, 15 अगस्त है आओ, नौलाई लाई बनाई नी गाओ, गेव गेव, थोई थोई, तेल तेल, मटनी मटनी, पुलिस वालों मटनी नबर कन, जाना मरगा, खबर क्या है जी? 15 अगस्त ये बोझना लोकोट मे क्या कोर बो स्टोव दी बना वे सू चलान बहु दिन आसन अव तुंद वक्त चलान सान वक्त नाव चुक न चलान अदव लाए नंग तमंग पे अख दमो बेस हतन मन आव सब तुंद वक्त वह अचि ना अलग खान ना नबर अतव कावी मुई मम्मी फिर गुर्रब आई कालचन मत लड़कान तो नकवाड़ फिक्रे तारी अतव कर छपोकन तो कर छपन आव चौ पदी हज खबर वन गि बिहत महाव ये हंगन मिल मलो मर्दा कर नाव नबर ने युकन बोस अच्छा अगर यम कशीर मानन कल अगर कशीर ताज अगर भाई मोन मे कशीर ताज यह आजादी हूं दो पगह 15 अगस्त चुनो सारे आजादी कत कत ताज थान 15 अगस्त दो बंद कत कत थान ओश थोप पान मनावान यह दो मे वन म क्या अमी दो थान नेट बंद सोर बंद वन मान गोपिया बी वन सतह اہن جہاں سات اہن یم سات وری وچان یتھک بنوت جیل خان اہن بالکل سدا کر وی چی پھٹ پھٹ کر وت گس دت نظر اتی وی پوز خبر بہ نیر اوڑ بت وچنا مے کس سار لگے تو مہربانی کر مگس الو کر تو مگس تو گوری توری چنری بجل کوا جان دیوی ماری لیلی رولا کجوس زبردست کمیز شیباش لچھ بعد پہ زین اتھ مجھے سہ ٹورنامنٹ گند پوسن تک گند فری تک گند تو امت زین یہ سا کیش اس اتھ پہ کیش زین چیز پے ٹی ایمس مز یہ سا بینک ٹرانسفر کر یوتھ ہوت نی اگر ات مجھ ڈپازٹ کر گوڈنک ڈپازٹ پہ ڈپازٹس پہ 100% بونس ٹھیک اتھ ٹھیک پرومو کوڈ اخ یوز کر ویلکم ہینڈرس اگر ٹھیک بہت زین زیادہ تین لنک پہ دوست سینڈ اگر تم یوز کور تین بی 10% ات ستھ وی مت یہ گوڈنک گندے اتھ پوکر بازی پہ گھنٹہ اتنی وی ٹیب اخ ہاؤ ٹو پلے سو ہائی ٹھیک پانے ٹھیک پہ گند بالکل گس تھی ڈسکرپشن باکسس من کر تین لنک تک کر ڈاؤن لوڈ تو اتھ گند بھائی میں تیل ہوتی پھر پہ بھج میں پوسن خاطر چند آس مے آؤ چند پیٹ میو کت بہ نیر نبر تام کتو نبر ٹھیک تو ٹوٹل نبر نیر بہت بہت دن ادر کن دب ہتو مے کتو مے ہمی گری سا قمیض لگت نصب لگ وی نیچو باور پتہ اگر مے کھاپل زول یہ تہ آرمی وول یہ تہ بہ بوزن تند ریکارڈ مے آو ترائے تم یل بی دن مٹھائی لفاف دیکھ لا وٹ کر بہ ریکارڈ سی ٹریڈ ریکارڈ چھ مے یاد سنڈے سے آتے ہیں کمبر پھڑاتے ہیں ہتھی ایسے لگاتے ہیں کہ یہ دنیا سونی سونی بنا دی ہے میرے سے زبردست یاد باہر نہیں آ رہی کاش میں تیرے پہلو میں نہیں کہاں جا رہا ہے سر ادھر دکان پہ کیا کرنے جا رہا ہے ناس ناس ادھر دکان اس پسینہ کیوں آیا صبح تڑن بعد کھایا چل میں سلام تم سنا جن گن من آشکار شدہ میں ابھر نہیں بابا یہ کیا سنا رہا ہے سر مجھے یہی ہے یہ کیا سنا رہا ہے سر رکھا سر بٹ پر رکھا کارڈ نہیں رکھا چیک کر ٹوٹ بہ ہاؤ چھ کور نیک جان تیار
اسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو اچھا سٹھا امید یہ ویڈیو اچھا تھی زیادہ پسند آمت پسند دینا ست ات ویڈیو مز ون پوکر بازی ایپ تمیک لنک ڈسکرپشنس مز گھو جلدی جلدی کرو ڈاؤن لوڈ تو ات مزید زیادہ کمنٹ اچھے یا زیادہ فون کہ تھی نسا بنو اچھا ووم تھی ویڈیو بنو یت پہ فلانے ٹاپکس پہ تھی بنو نی کہین آج کرزو تھی کمنٹ اس تھی کمنٹ باکسس مز کمنٹ کرو تر پہ کرو مطلب کوشش کہ بنو تر پہ ویڈیو تو باقی دیو نس ویڈیوس تمت اجازت باقی اللہ حافظ